نوکتریں ہال، کراچی دمگ نمائش چورنگی ءَ زہرشانی کنوکانی پولیس سرا ارش ءِ مقدمہ سولجر بازار تھانہ ءَ درج کنگ بوتگ۔ مقدمہ ءَ پنچ ملزم نامگپت و 300 ناشناسیں مردمانی لاف ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ مقدمہ ءَ پرشت پروش، کشت و کوش، ناشرکاری و پولیس ءِ سرا ارش ءِ دفعات ہوار اَنت۔ ایف I R ءَ نبشتہ کنگ بوتگ کہ زہرشانی کنوکاں پولیس ءِ سرا لٹ کٹ و گوں سنگ و ڈوکاں ارش کتگ۔ زہرشانی کنوکانی ارش ءَ سب انسپکٹر راجہ خالد ءَ ہوار شش پولیس کارندہ ٹپی بوتگ۔ کراچی دمگ نمائش چورنگی ءَ زہرشانی کنوکانی پولیس سرا ارش ءِ مقدمہ سولجر بازار تھانہ ءَ درج کنگ بوتگ۔ مقدمہ ءَ پنچ ملزم نامگپت و 300 ناشناسیں مردمانی لاف ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ مقدمہ ءَ پرشت پروش، کشت و کوش، ناشرکاری و پولیس ءِ سرا ارش ءِ دفعات ہوار اَنت۔ ایف I R ءَ نبشتہ کنگ بوتگ کہ زہرشانی کنوکاں پولیس ءِ سرا لٹ کٹ و گوں سنگ و ڈوکاں ارش کتگ۔ زہرشانی کنوکانی ارش ءَ سب انسپکٹر راجہ خالد ءَ ہوار شش پولیس کارندہ ٹپی بوتگ۔